هڪڙي ڳوٺ ۾ تمام وڏو جهنگ هو ۽ انهي جهنگ ۾ هڪڙو خطرناڪ شينهن رهندو هو ۽ ماڻهن کي سڀني کي ڊپ ٿيندو هو ۽ ڪو به انهي جهنگ ۾ نه ويندو هو ۽ چوندا هئا ته متان اسان کي شينهن کائي نه وڃي شينهن تمام خطرناڪ هو ۽ اهو جهنگ به تمام وڏو هجي هاڻي انهي شينهن جي ڪري انهي جهنگ ۾ ڪو ځناور يا ڪو جانور وغيره ڪو به نه هجي صرف هڪڙو شينهن رهندو هجي ۽ ان ڳوٺ جا ماڻهو انهي جهنگ ۾ نه ويندا هئا. ته هاڻي انهي ڳوٺ ۾ هڪڙي 12 سال جي ڇوڪري اها رهندي هئي، ان جا ماء پيء وغيره ته مري ويا هليا ۽ هوء اڪيلي هئي ۽ پنهنجو گذر سفر اڪيلو ئي ڪندي هئي. ته هاڻي هڪ چڪر انهي جهنگ ۾ وئي ڪاٺيون وڍڻ جي لا، ڪاٺيون وغيره وڍندي هئي، انهن کي وڪڻندي هئي ۽ پنهنجو ان منجهان گذر سفر ڪندي هئي. هاڻي آئي جهنگ ۾ ڪاٺيون وڍڻ جي لا، هاڻي ڪاٺيون پئي وڍي ته اچانڪ اهو شينهن اچي ان ڇوڪري وٽ پڳو. هاڻي ڇوڪري تقريبن 12 سال جي هجي. شينهن ڇوڪري کي ڏٺو، ڇوڪري شينهن کي ڏٺو ۽ ڇوڪري شينهن کي ڏٺي ڊپ نه ڪيو ۽ نه ئي ڀڳي. ته شينهن دل ۾ سوچڻ لڳو ته هن جهنگ ۾ ڪو ماڻهو ڪو انسان ڪير به نٿو اچي، منهنجو ڏاڍو خوف ۽ ماڻهن ۾ ۽ هي ڇوڪري مون کي ڏسي ڀڄي به نٿي، ڊپ به نٿي ڪري، ڇا مسئلو آهي؟ ته شينهن آيو انهي ڇوڪريء وٽ ۽ چوڻ لڳو ته توکي مون مان ڊپ نٿو ٿئي ڇا؟ ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ته نه مون کي ڊپ نٿو ٿئي ۽ آئون ڪاٺيون وڍڻ جي لاء آئي آهيان. هڪ ڏينهن ته مرڻو هونئن آهي، پوء ڊپ انهي ۾ ڇا جو؟ ته شينهن چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون بهادر آهين ۽ توکي ڊپ نٿو ٿئي ۽ شينهن ان ڇوڪري کي ڪجهه به نه ڪيو ۽ نه ئي ماريو. ته هاڻي شينهن پڇا ڪرڻ لڳو انهي ڇوڪري کان ته تون ڪٿي آهين ويٺي ۽ تنهنجا ماء پيء وغيره ته ڇوڪري چوڻ لڳي ته منهنجو ڪير به ناهي آئون اڪيلي آهيان منهنجا ماء پيء هئا سي به گذاري ويا هليا آئون اڪيلي آهيان انهي ڳوٺ ۾ رهان ٿي ۽ آئون ڪاٺيون وڍڻ جي لاء آئي آهيان ۽ ٻيو منهنجو ڪير به ڪونهي هن دنيا ۾. ته هاڻي شينهن چوڻ لڳو تون مون سان گڏ هن جهنگ ۾ رهه پاڻ ٻئي هن جهنگ ۾ رهنداسين. آئون به اڪيلو آهيان، تون به اڪيلي آهين. ته هاڻي اها ڇوڪري، اهو شينهن انهي جهنگ ۾ رهڻ لڳا. گهمندا ڦرندا، شينهن سڄو جهنگ جيڪو هو سو ان ڇوڪري کي گهمايو ڦيرايو. چوڻ لڳو ته هي جڳهه هتي آهي، هي جڳهه هتي آهي، هي شيء هتي آهي. پر ڏاڍو گهميا ڦريا. ته هاڻي ان ڇوڪري جي ان شينهن جي پاڻ ۾ پڪي ٿي وئي دوستي. هاڻي شينهن ماس وغيره گوشت وغيره کائيندو هو ۽ ان ڇوڪري کي به کارائيندو هو، ڇوڪري به کائيندي هئي. هاڻي پاڻ ۾ ٻئي ڄڻا ٺهي ويا هليا. ته هاڻي نيٺ اها ڇوڪري اڄ سڀاڻ نيٺ اچي وڏي ٿي، لائق ٿي. ته هاڻي هڪ چڪر ٻئي جهنگ ۾ گهمن پيا، ڇوڪري به هجي، شينهن به هجي، ٻئي گهمندا ڦرندا اچن پيا، انهي جهنگ ۾ رستي ۾ اٿجن. هاڻي گهمن ڦرن پيا ته ايتري دير ۾ هڪڙو بادشاهه گهوڙي تي آيو پئي ته جڏهن گهوڙي جي رڙ ٿي ته شينهن چوڻ لڳو انهي ڇوڪري کي ته لڳي ٿو ته اڄ شڪاري آيو آهي هني جهنگ ۾ شڪار ڪرڻ جي لا. ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ته هاڻي جي شڪاري آيو آهي شڪار ڪرڻ جي لا ته اهو وڏو نقصان ڪندو ۽ توکي ماريندو توکي جهلي ويندو. ته شينهن چوڻ لڳو ته تون ڊپ نه ڪر، تون هتان هلي وڃ، آئون پاڻهي ان کي منهن ٿو ڏيان. ته هاڻي ڇوڪري ان شينهن کي جام ڀائيندي هجي ۽ چوڻ لڳي ته ائين ڪونه ٿيندو، آئون به توسان گڏ هوندس، آئون نه ويندس توکي اڪيلو ڇڏي. ته هاڻي شينهن جام چوڻ لڳو، ڇوڪري نه مڃي، ڇوڪري پنهنجي ضد تي هجي ته ڇوڪري چوڻ لڳي انهي شينهن کي ته شڪاري آهي، تنهنجو شڪار ڪندو، توکي جهلي ويندو، تون هين ڪر تون هليو وڃ، باقي انهي شڪاري کي آئون پاڻهي ٿي سنڀاليان ۽ اهڙا ئي ڏٽا ڏيندس جو اڄ کان ٻيهر هن جهنگ ۾ نه ايندو، ڇو ته آئون انسان آهيان، مون تي هو وار ۽ حملو نه ڪندو. ته شينهن چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي شينهن ته هليو ويو. هاڻي اها ڇوڪري اتان آئي ٿورو اڳتي ته هاڻي اهو شڪاري ته هجي نه هجي بادشاهه جيڪو گهوڙي تي شڪار ڪرڻ جي لاء آيو پئي. هاڻي ان بادشاهه جي نظر ان ڇوڪري تي پئجي وئي. ڇوڪري به ان بادشاهه کي ڏٺو ته ڇوڪري دل ۾ چوڻ لڳي ته هي شڪاري ناهي، هي ته هڪڙو بادشاهه آهي، شڪار جي لاء آيو آهي. ته بادشاهه ڏٺو ان ڇوڪري کي ۽ چوڻ لڳو ته تون هن جهنگ ۾ ڇا پئي ڪرين؟ چون ٿا ته هتي شينهن آهي، خطرناڪ، آئون شڪار جي لاء آيو آهيان. ته ڇوڪري چوڻ لڳي ته هن جهنگ ۾ اهڙو ڪجهه به ناهي، ڪو جانور، ڪو زناور وغيره ڪجهه به ناهي ۽ نه ڪي شينهن آهي. ته اتي بادشاهه چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه سچي آهي، واقعي هن جهنگ ۾ ڪو جانور وغيره به نه آهي، آئون جيئن آيو آهيان هن جهنگ ۾ ته مون ڪو جانور، ڪو زناور ڪجهه به ڏٺو ناهي هتي. ته ڇوڪري چوڻ لڳي ته بلڪل هتي ڪجهه به ناهي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلا تون ڪٿي رهين ٿي، تنهنجو گهر ڪٿي آهي؟ ته ڇوڪري چوڻ لڳي ته منهنجو ماء پيء وغيره ڪجهه به ناهي، آئون اڪيلي آهيان، انهي جهنگ ۾ رهان ٿي، مون کي الهي ٽيم ٿيو آهي ننڍي هوندي کان ۽ تون شڪار جي لاء آيو آهين، جي اگر انهي جهنگ ۾ ڪجهه به هجي ها ته مون کي کائي نه وڃي ها. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه سچي آهي، اڄ کان ٻيهر هن جهنگ ۾ آئون نه ايندس، ڇو ته هتي ڪجهه به ناهي. ته هاڻي بادشاهه کي اها ڇوڪري وڻي وئي، پسند اچي وئي. هاڻي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي تون مون کي پسند اچي وئي آهين، آئون توکي راڻي بڻائڻ ٿو چاهيان، منهنجي زال بڻائڻ ٿو چاهيان، جيڪر تون راضي هجين ته مون سان شادي ڪر ۽ تون اڪيلي آهين انهي جهنگ ۾ رهين ٿي، ان کان بهتر ته منهنجي محل ۾ هلي رهه منهنجي راڻي ٿي. ته ڇوڪري دل ۾ خيال ڪيو ته وڃي راڻي ٿي ويهان انهي محل ۾ ۽ انهي جهنگ کي ڇڏي ڏيان. ته بادشاهه انهي ڇوڪري کي اتان جهنگ منجهان ورتو سڌو پنهنجي محل وٺي آيو ۽ انهي ڇوڪري سان ڪئي بادشاهه شادي. هاڻي اها ڇوڪري ٿي وئي بادشاهه جي زال راڻي. هاڻي هتي ڪافي ٽيم گذري ويو، ڪافي وقت گذري ويو، اها ڇوڪري ٿي وئي راڻي، بادشاهه جي زال. ته هڪ ڏينهن انهي ڳوٺ جا ماڻهو آيا، بادشاهه کي چوڻ لڳا ته شينهن آيو آهي جيڪو خطرناڪ آهي، فلاڻي فلاڻي کي ماري ويو آهي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو ته شينهن ڪٿان آيو؟ مون جيتري قدر ٻڌو آهي ته هني جهنگ ۾ ته ڪو زناور، ڪو جانور، ڪو شينهن وغيره ته آهي ئي ڪونه. ۽ اهو شينهن ڪٿان آيو؟ ته وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، فلاڻو همراهه جيڪو هو ان کي سڃاڻين ٿو؟ ته بادشاهه چوڻ لڳو ته ها بلڪل. چيائين انهي جي پٽ کي شينهن ماري ڇڏيو، شينهن بلڪل آيو آهي ۽ ڳوٺ جا ماڻهو، راڄ جا ماڻهو تنگ آهن انهي شينهن کان ۽ خوف منجهان ٻني ٻاري جو ڪم ڪرڻ به نٿا وڃن. ته اهو همراهه به آيو، اهو چوڻ لڳو ته بلڪل منهنجو نوجوان پٽ اسين ٻني ٻاري جي ڪم تي وياسين ته شينهن اچي ويو ۽ ان کي منهنجي اکين جي اڳيان ماري ڇڏيو. ته بادشاهه چوڻ لڳو ته اوهين پريشان نه ٿيو، انهي شينهن جو بندوبست آئون ڪريان ٿو. ته هاڻي ماڻهو سڀ هليا ويا. بادشاهه آيو پنهنجي زال راڻي وٽ ۽ ان کي چوڻ لڳو ته شينهن هڪڙو آيو آهي، جيڪو پنهنجي راڄ جي ماڻهن کي ماري پيو. ته راڻي دل ۾ سوچڻ لڳي، شينهن کي ڇا ٿي ويو آهي، جيڪو آيو آهي، راڄ جا ماڻهو ماري پيو. ٿي سگهي ٿو ان کي بک وغيره لڳي هجي، ڪو کاڌو وغيره نه مليو هجي، تنهن جي ڪري اچي ماڻهو ماريو ۽ ان کي کاڌئين. ته هاڻي راڻي دل ۾ چوڻ لڳي ته ڪا ٽل ڪريان، ڪا اٽڪل ڪريان، نه ته اهو منهنجو شينهن، منهنجو دوست اهو ته مارجي ويندو. ته هاڻي راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته اهو شينهن انهي جهنگ ۾ ته ڪونهي، پر ٻه ٽي جهنگ ڇڏي فلاڻي جهنگ جو آهي، ٿي سگهي ٿو اتان آيو هجي ۽ نقصان ڪري ۽ وري اتي هليو ويو هجي. ته بادشاهه چوڻ لڳو انهي راڻي کي ته توکي ڪيئن خبر پئي؟ ته راڻي چوڻ لڳي ته مون کي اڳ ۾ ئي پهريان خبر پئي هئي، تنهن جي ڪري مون هڪڙو ماڻهو، هڪڙو سپاهي اهو موڪليو هو خبر چار وٺڻ جي لاء، ان مون کي اها ڳالهه ٻڌائي هئي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي انهي شينهن جو ڪو نه ڪو بندوبست ڪرڻو پوندو. هاڻي انهي راڻي کي اتي بادشاهه جي بادشاهي ۾ سک چين اچي ئي نه. ننڍي هوندي کان انهي جهنگ ۾ انهي شينهن سان گڏ رهي بادشاهه جي محل ۾ سک چين هن کي اچي ئي نه. ته هاڻي اتي ڪجهه ڪافي ٽيم گذري ويو، شينهن وغيره وري نه آيو نقصان ڪرڻ جي لاء. ته هڪ چڪر بادشاهه ۽ وزير ٻئي نڪتا راڄ جي ماڻهن ۾ چڪر ڏيڻ جي لاء، گهمڻ جي لاء. هاڻي بادشاهه ۽ وزير ٻئي اچن پيا انهي ڳوٺ ۾ انهي بادشاهه جي راڄ ۾ ماڻهن کان پڇا ڪندا ۽ چوڻ لڳا ته ڪو شينهن وغيره وري اوهان وٽ آيو نه اوهان کي تنگ پريشان ته نه ڪيائين؟ ته ماڻهو چوڻ لڳا ته نه في الحال ته اسان کي تنگ پريشان وغيره نه ڪيو. هاڻي بادشاهه ۽ وزير ايتري قدر ماڻهن سان ڳالهيون ۽ ڪچهري پيو ڪري ته ايتري قدر ۾ اهو شينهن اچي پڳو ۽ اچي بادشاهه تي حملو ڪرڻ لڳو ته وزير پنهنجي تلوار ڪڍي ۽ ان شينهن کي ڪجهه هڻڻ جي ڪوشش ڪئي پر شينهن کي اهي تلوار جا وار نه لڳا، اهي تلوار جا ڌڪ نه لڳا ۽ شينهن پنهنجي جان بچائي ڀڄي ويو. بادشاهه جو ذري گهٽ ساهه ٿي ويو ته وزير چوڻ لڳو بادشاهه کي، بادشاهه سلامت توهان صحيح سلامت ته آهيو، توهان کي ڪو چوٽ وغيره توهان زخمي ته نه ٿيا آهيو؟ ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون صحيح سلامت آهيان پر ان شينهن ته ذري گهٽ ماريو ٿي. هاڻي بادشاهه ۽ وزير ٻئي پنهنجي محل ۾ موٽي آيا ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي وزير کي ته انهي شينهن جو ڪو بندوبست ڪر، ڪو بلو ڪر، هي ته صفا ماري ٿو چٽ ڪري. هاڻي وزير به سوچي پيو، بادشاهه به سوچي پيو ته هاڻي ڪهڙي ٽل ڪريون جيڪو ان شينهن منجهان جان ڇٽي. هاڻي بادشاهه چوڻ لڳو پنهنجي وزير کي ته تون هيئن ڪر، جيڪو جهنگ آهي، ان جي چوڌاري هڪڙو ڪوٽ وغيره ديوار چئجي، ڪا ڄاري وغيره چئجي، اها پاڻ ڏياري ڇڏيون ۽ پوء اهو شينهن اتان کان نه اچي ۽ ڳوٺ جا ماڻهو به بچي پوندا ۽ شينهن به نه ايندو. ته وزير چوڻ لڳو ته بلڪل بادشاهه سلامت توهان صحيح ڳالهه ڪئي آهي. هاڻي بادشاهه انهي جهنگ جي چوڌاري اهو ڪوٽ وغيره جالي وغيره چئجي اها ڏياري ڇڏي. هاڻي ڪجهه ٽيم اتي شينهن نه آيو ته هاڻي ڳوٺ جا ماڻهو، هاڻي انهي بادشاهه جي راڄ جا ماڻهو، ڳوٺ جا ماڻهو پاڻ ۾ چوڻ لڳا ته بادشاهه پاڻ کي ڪيڏو نه ڀانئي ٿو، پاڻ جي لاء ڪري جيڪو آهي سو هن جهنگ جي چوڌاري ڪوٽ وغيره ديوارون وغيره ڏياري ڇڏيون ۽ پاڻ کي ڪيڏو نه ڀانئي ٿو، هاڻي پاڻ محفوظ آهيون. ته ماڻهو چوڻ لڳا ته بلڪل بادشاهه پاڻ کي ڏاڍو ڀانئي ٿو. ته هاڻي بادشاهه هڪ چڪر وزير کي چوڻ لڳو ته هاڻي آئون وڃان ٿو گهمڻ ڦرڻ جي لاء ڪافي ٽيم ٿي ويو آهي، ڪيڏانهن ويو ڪونه آهيان، اڄ گهمي ڦري اچان ته وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه توهان نه وڃو، متان شينهن نه اچي ۽ نقصان نه ٿي پوي. ته بادشاهه چوڻ لڳو ته شينهن نه ايندو، چوڌاري ديوارون لڳيون پيون آهن، ڪوٽ وغيره لڳو پيو آهي، ايڏانهن آئون وڃان ڪونه ٿو، باقي شينهن نه ايندو، آئون ٻئي پاسي گهمڻ ٿو وڃان. هاڻي بادشاهه نڪتو گهوڙي تي، سڌو آيو گهمڻ جي لا، ڪنهن اهڙي جڳهه تي پڳو، گهوڙي تان لٿو ته اچانڪ اهو شينهن پڄي ويو. اچي بادشاهه تي حملو ڪرڻ لڳو ته بادشاهه ٽپ ڏئي گهوڙي تي چڙهيو ۽ اتان ڀڄڻ لڳو. اچي ڀڳو اچي ڀڳو، گهوڙو تمام تيز هجي، شينهن ان کي نه پڳو. بادشاهه سڌو اچي محل ۾ پڳو ۽ سڌو آيو پنهنجي دربار ۾ پنهنجي تخت تي ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان کي ڇا ٿيو آهي خير ته آهي؟ ته بادشاهه چوڻ لڳو خير ناهي، اڄ شينهن وري مون کي ڦري آيو، جڏهن ڪوٽ، ديوارون وغيره سڀ مون ڏياري ڇڏيون آهن ۽ پوء به شينهن الائي ڪٿان آيو ۽ اچي حملو مون تي ڪيائين. ته وزير چوڻ لڳو ته ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل ائين ٿيو آهي تڏهن توکي آئون ٻڌايان پيو. ته وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته لڳي ٿو تنهنجو ڪو دشمن آهي جيڪو انهي شينهن کي ٻڌائي پيو ۽ شينهن توتي ئي حملو ڪري پيو، پهرين به ڪئين ۽ هينئر به ڪئين، توکي ڪو مارڻ ٿو چاهي. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه سچي آهي پر مون کي مارڻ ڪير ٿو چاهي؟ ٻاهريون ماڻهو ته ڪو آهي ڪونه جنهن کي خبر ڪونهي ته آئون وڃان ٿو ڪيڏانهن وڃان ٿو ڪيڏانهن اچان ٿو پر ڪو محل جو ماڻهو آهي جيڪو شينهن کي ٻڌائي ٿو يا ڪا خبر پوي ٿي ته آئون وڃان ٿو شينهن اچي مون تي حملو ڪري ٿو. ته وزير چوڻ لڳو ته بلڪل بادشاهه سلامت توهان جي ڳالهه صحيح آهي، ٿي سگهي ٿو ڪو محل جو ماڻهو ئي هجي جيڪو اهي خبرون چارون ٻاهر ڏئي پيو. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي وزير کي ته تون هيئن ڪر اڄ رات جو پهرو ڏي ۽ ڏس ته ڇا مسئلو آهي پوء مون کي ٻڌائجين. ته وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. ته هاڻي جڏهن رات ٿي وزير لڪي ۽ پهرو ڏيڻ لڳو. ته هاڻي رات تمام جام ٿي ته ايتري ٽيم ۾ اها راڻي، بادشاهه جي زال، انهي محل منجهان نڪتي. وزير ڏسي ۽ چوڻ لڳو ته هي ڇا مسئلو آهي، رات جي ٽيم ۾ هي راڻي ڪيڏانهن پئي وڃي ۽ هن جو ڪهڙو ڪم آهي. هاڻي راڻي نڪتي انهي محل منجهان. وزير به جيڪو آهي سو ان جو پيڇو ڪيو ان جي پويان. هاڻي اها راڻي سڌو آئي انهي جهنگ طرف. پويان وزير به آيو لڪندو ڇپندو ته ايتري قدر ۾ ان راڻي وٽ اهو شينهن آيو. وزير اهو سڀ ڪجهه ڏسي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هن راڻي وٽ هي شينهن آيو آهي، ڇا مسئلو آهي؟ ته هاڻي راڻي چوڻ لڳي انهي شينهن کي تو اڄ به بادشاهه کي نه ماريو ڇو ڀلا؟ ته اتي شينهن چوڻ لڳو انهي راڻي کي ته بادشاهه اڄ مون کان ڀڄي ويو، پهرين چڪر به مون کان بچي ويو ۽ اڄ به مون کان بچي ويو هليو، آئون هن کي ماري ڇڏيندس، تون پريشان نه ٿي. ته راڻي چوڻ لڳي ته تون جلدي ڪر انهي بادشاهه کي ماري ڇڏ منهنجي جان ڇٽي ۽ پوء تون اچ هني محل ۾ پاڻ ٻئي ڄڻا راڄ ڪنداسين. ته شينهن چوڻ لڳو انهي راڻي کي ته تون پريشان نه ٿي تمام جلد بادشاهه مري ويندو ۽ تون هينئر ڀلي هلي وڃ. هاڻي راڻي واپسي موٽي سڌو محل آئي ۽ وزير اهو سڄو لقاء ڏٺو ۽ چوڻ لڳو ته هي سازش انهي شينهن ۽ انهي راڻي جي آهي. جيڪو بادشاهه کي مارڻ چاهين ٿا ۽ شينهن به جيڪو آهي سو انهي راڻي جو دوست آهي. هاڻي اها راڻي پنهنجي مڙس بادشاهه کي مارڻ ٿي چاهيو انهي شينهن سان گڏجي ۽ پوء انهي بادشاهي ۾ اهو شينهن ۽ اها راڻي رهڻ ٿي چاهيو. هاڻي وزير اتان موٽي آيو سڌو بادشاهه جي محل ۾ جڏهن صبح ٿيو. وزير بادشاهه کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو تنهنجي دشمن تنهنجي زال راڻي آهي. سڄي حقيقت ڪري ٻڌائي ته بادشاهه چوڻ لڳو ته آئون زال راڻي منهنجي کي ڏاڍو ڀائيندو آهيان ۽ ائين ڇو پئي ڪري هربرو مون کي مارڻ ٿي چاهي انهي شينهن سان گڏجي ڪري ته هاڻي بادشاهه ۽ وزير پاڻ ۾ پلاننگ ٺاهي، صلاح ڪئي پاڻ ۾، ته هاڻي بادشاهه هڪ چڪر ويو، ڪنهن اهڙي جڳهه تي لڪي وڃي ويهي رهيو ڪجهه ڏينهن جي لا ۽ اتان هڪڙو همراهه آيو وزير کي چوڻ لڳو ته وزير صاحب ته وزير چوڻ لڳو انهي همراهه کي ته خير آهي؟ ته هاڻي اهو همراهه چوڻ لڳو انهي وزير کي ته ڏک جي خبر آهي بادشاهه فلاڻي هنڌ گهمڻ جي لاء ويو ته اتي ڪو زناور وغيره ڪو شينهن وغيره هو جيڪو انهي بادشاهه کي کائي ويو هليو ۽ اهو بادشاهه مري ويو هليو. ته هاڻي وزير هتي روئڻ لڳو ۽ چوڻ لڳو ته اهو ئي شينهن آهي جنهن بادشاهه کي ماري ڇڏيو آهي. هاڻي انهي بادشاهه ۽ وزير جي هجي پلاننگ. هاڻي وزير اتان آيو سڌو بادشاهه جي زال راڻي وٽ ۽ ان کي چوڻ لڳو ته بادشاهه کي شينهن کائي ويو ۽ بادشاهه مري ويو آهي ته راڻي دل ۾ خوش ٿي ۽ چوڻ لڳي ته اها خبر مون شينهن کي ته نه ٻڌائي هئي ته بادشاهه ٻاهر ويندو گهمڻ جي لا ٿي سگهي ٿو منهنجي دوست شينهن انهي بادشاهه کي ماري ڇڏيو هجي ته نيٺ راڻي دل ئي دل ۾ خوش ٿي ۽ راڻي وئي وڃي شينهن کي وٺي آئي پنهنجي محل ۾، ڇو ته هاڻي بادشاهه مري ويو هجي. هاڻي وزير چوڻ لڳو انهي راڻي کي ته تون هن شينهن کي وٺي آئي آهين هتي ڇو؟ ته راڻي چوڻ لڳي وزير کي ماٺ ڪري ويهه، ڪجهه به نه ڳالهاء. اڄ کان ٻيهر بادشاهه هي شينهن آهي. تون وڃ اسان جي لاء هڪڙو انسان هن راڄ منجهان جهلي آ. شينهن به کائي ان جو گوشت آئون به کايان. وزير چوڻ لڳو ته ائين نه ڪريو، راڄ جا ماڻهو نفرت ڪندا هن بادشاهي کان ۽ توهان هي غلط پيا ڪريو. ته راڻي ڪاوڙ مان چيو، جيڪو توکي چيو اهو ڪر، وڃ هليو نه ته توکي ماري ڇڏينداسين اسين. هاڻي وزير ويچارو لاچار، بيوس، ڇا ڪري؟ ته هاڻي وزير کان اهو سڀ ڪجهه ڏٺو نه ويو. وزير سڌو آيو انهي جڳهه تي جتي بادشاهه ڪجهه ڏيڻ لاء لڪي ويٺو هو، ڇو ته هنن جي پلاننگ هجي انهي شينهن کي سرعام آڻڻ جي ۽ راڻي جي اصليت آڻڻ جي. هاڻي وزير اتان آيو، انهي بادشاهه وٽ، بادشاهه کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته بادشاهه چوڻ لڳو ته ائين آئون ڪرڻ نه ڏيندس، منهنجي راڄ جا ماڻهو آئون نه مارائيندس، آئون هينئر ئي وڃيو انهي راڻي کي انهي شينهن کي ٿو سزا ڏيان. هاڻي بادشاهه اتان آيو، وزير آيو، سڌو اچي محل ۾ پڳا ۽ ڪجهه ماڻهو وغيره ڪجهه سپاهي وغيره بادشاهه ڪري آيو ۽ رڇ وغيره کڻي آيو، شينهن کي اچي انهن جهليو. انهي ڄار ۾ انهي جال ۾ ڦاسائي شينهن کي ڪيو قابو. راڻي جڏهن بادشاهه کي ڏٺو ته راڻي جون وايون بتال ٿي ويون ۽ چوڻ لڳي ته بادشاهه تون اڃا زنده آهين ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون اڃا زنده آهيان پر تو جيڪو ڪيو سو غلط آهي تون شينهن سان گڏجي ڪري مون کي مارڻ جي سازش ٺاهي ۽ منهنجي راڄ جا ماڻهو مارائين ٿي. ته هاڻي راڻي چوڻ لڳي ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي آئنده اهڙو ڪجهه نه ٿيندو. ته بادشاهه چوڻ لڳو ته آئنده جي لاء توکي آئون هتي ڇڏيان به ڇو ٿو؟ تو غلط ڪيو، مون کي مارڻ جي ڪوشش ڪئي، مون توکي ڀايو ۽ توکي انهي جهنگ مان وٺي آيس، توسان شادي ڪئي ۽ توکي منهنجي محل، ملڪيت، هر شيء توکي مون ڏني، پر تون غلط طريقي سان غلط رستي تي هلي وئين، توکي آئون نه ڇڏيندس. سپاهين کي چيائين ته وڃو هني راڻي کي ۽ هني شينهن کي عمر قيد جي لاء جيل ۾ بند ڪري ڇڏيو سڄي زندگي جي لاء. ته هاڻي سپاهي آيا انهي راڻي کي انهي شينهن کي جيل ۾ هڻي ڇڏيون قيد ۾ هڻي ڇڏيون عمر جي لاء ۽ پوء بادشاهه راڄ جي ماڻهن ۾ سٺي نموني سان بادشاهي هلائڻ لڳو ۽ راڄ جي ماڻهن کي چوڻ لڳو ته هاڻي جيڪو ڊپ هو پريشاني هئي اها ختم ٿي وئي آهي، انهي شينهن کي مون قيد ڪري ڇڏيو آهي، انهي راڻي کي به قيد ڪري ڇڏيو آهي، عمر جي لا توهان انهي جهنگ ۾ گهمو ڦرو، پنهنجي ٻني ٻاري جو ڪم ڪار ڪريو، اوهان کي فل موڪل آهي، فل اجازت آهي، ڪنهن به شيء جي پريشاني نه ڪريو. ته هاڻي ان بادشاهي جا ماڻهو، راڄ جا ماڻهو ڏاڍا خوش ٿيڻ لڳا ۽ چوڻ لڳا ته بادشاهه سلامت توهان جون مهربانيون، توهان جي نه هجو ها ته هي شينهن اسان کي کائي وڃي ها، اسان کي ماري ڇڏي ها. ته بادشاهه چوڻ لڳو ته جيستائين آئون آهيان، ايستائين اوهان کي ڪجهه به نه ٿيندو. پوء ته بادشاهه پنهنجي بادشاهي سٺي نموني سان هلائيندو رهيو ۽ انهي ڇوڪري کي، انهي راڻي کي ۽ انهي شينهن کي عمر قيد جي لا سزا ملي وئي. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.